الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، عزیزو، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہک واری اپݨے گھر دے ٻاہر نکتے، ٻاہر ݙٹھے نے کہ ݙو بندے آپس وچ جھڳڑا کیتی پئے۔ توں تکرار ہئی، بحث مباحثہ ہئی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے انہاں دی جیڑھی آپس وچ بحث ہئی، اوکوں ختم کرایا۔ ول آپ نے فرمائے کہ میں گھروں نکتا ہم ایں واسطے تاکہ تہاکوں ݙساں کہ لیلۃ القدر کیڑھی رات ہوندی ہے۔ لیلۃ القدر دا تعین اور لیلۃ القدر the confirm جیڑھی تاریخ ہے یا کنفرم جیڑھی رات ہے، او تہاکوں ݙسݨ دی خاطر میں گھروں نکتا ہاں۔ لیکن تہاݙی بحث نے، تہاݙے تنازعے اور تہاݙے جھڳڑے نے، باہمی بحث نے، میں نبی کریم علیہ السلام کوں لیلۃ القدر دا تعین بھلوا ݙتے۔ میݙے دماغ توں ڳالھ لہہ ڳئی ہے۔ تہاݙے جھڳڑے دی وجہ توں اللہ نے میݙے دماغ وچوں او ڳالھ ختم کر ݙتی۔ لہذا ہݨ تساں لیلۃ القدر کوں آخری عشرے دے طاق راتیں تلاش کرو۔ 21 دی رات، 23 دی رات، 25 دی رات، 27 دی رات، 29 دی رات۔ تساں آکھسو بھئی ہݨ نہ لیلۃ القدر دا موسم ہے، نہ رمضان المبارک دا، پتہ ہے مولوی صاحب کوں ہوا تاں نہیں لڳ ڳئی۔ جیڑھی بات میں ایں حدیث وچوں تہاکوں ݙسݨا چاہنداں، او اے ہے کہ اختلاف، جھڳڑا، آپس دی جیڑھی بحث ہئی، اوندا نتیجہ اے نکتے کہ نبی کریم علیہ السلام توں اللہ نے لیلۃ القدر دا تعین بھلوا ݙتا۔ یعنی جتھاں جھیڑا ہووے، اتھاں اللہ دی رحمت ناراض تھی ویندی ہے، اور جتھاں جھیڑا ہووے، اتھاں حافظے کمزور تھی ویندن۔ اے جیڑھا لیلۃ القدر دی ساݙی تلاش ہے نا، تے تعین اساں ختم کیتی ٻیٹھے ہیں، اے ہک جھیڑے دا نتیجہ ہے۔ امت کوں چاہیدا ہے کہ او آپس وچ جھیڑے جھڳڑے کے بچوں، جھیڑیاں وچ سر نہ ݙیوں، جھڳڑے تے تنازعیاں وچ خوامخواہ لت نہ اڑاؤں تے جھڳڑیاں وچ پنگے نہ پووں، بلکہ پرہیز کروں، بچوں۔ جتھاں جھیڑا جھڳڑا تھیوے، اوں توں سائیڈ تے تھیوں، ہیندے وچ دانائی ہے، ہیندے وچ خیر ہے۔ اللہ تعالیٰ نے جݙاں حضرت آدم علیہ السلام کوں پیدا کرݨ دا ارادہ کیتا ہے، رب نے فرشتیاں کوں آکھیا ہئی کہ میݙا ارادہ ہے میں آدم بݨاواں، انی جاعل فی الارض خلیفہ۔ حضرت آدم علیہ السلام کوں میں خلیفہ بݨاوݨ چاہنداں، یعنی اے دنیا اچ ویسی، ونڄ کے میݙی ترجمانی کریسی، میݙی توحید بیان کریسی، میݙی عبادت کریسی۔ میں بندہ بݨاوݨ چاہنداں۔ فرشتیں جواب ݙتے، اے اللہ، زمین دے اتے انسان کوں بݨا کے نہ بھیڄو، کیونکہ زمین دے اتے پہلے جن آباد ہن تے انہاں جناں نے آپس وچ جھیڑے ہی کیتے ہن۔ فرشتے آہدن کہ اے انسان ونڄ کے کیا کریسی؟ جھیڑا کریسی، جھڳڑا کریسی۔ یفسد فیہا ویسفک الدماء۔ اساں تیݙی تسبیح واسطے، عبادت واسطے کافی ہیں، لہذا ایں ونڄ کے اتھاں فساد کرݨے، خون خرابہ کرݨے، جھیڑے جھڳڑے کریسی، لہذا تساں انسان کوں زمین تے نہ بھیڄو، انسان نہ بݨاؤ، اے جھڳڑالو ہے، جھڳڑا کریسی۔ انہیں قیاس کیتے کیونکہ زمین دے اتے انسانیں کے پہلے جن آباد ہن، اور او جیڑھے جن ہن، اللہ نے انہیں سارے کوں ملیا میٹ کر ݙتا ہا، تباہ و برباد کر ݙتا ہا۔ کیوں؟ کیونکہ او جھڑکل ہن، جھیڑے لیندے ہن، جھڳڑے کریندے ہن۔ انہاں نے آپس وچ لڑائیاں کیتیاں، ہک ݙوجھے نال لڑیا۔ اللہ نے انہاں کوں تباہ کر ݙتے، برباد کر ݙتے۔ ہݨ ݙوجھی بات اے سمجھ آئی کہ جیڑھا بندہ جھیڑے کرے یا جتھاں جھڳڑا ہووے، تنازعہ ہووے، اختلاف ہووے، انہیں کوں اللہ ختم کر ݙے۔ یعنی تساں ݙیکھو، جیڑھیاں قوماں آپس وچ بھڑجن، لڑجن، انہیں کوں آہستہ آہستہ اللہ ختم کر ݙے۔ یعنی اوݙوں مر ڳئے، اوݙوں مر ڳئے، جھیڑا جو تھیا، انہیں دے بندے مر ڳئے، انہیں دے مر ڳئے، جیڑھے ݙو چار اوݙوں بچدن، اوݙوں بچدن، او مقدمے اچ، تھاݨے اچ، عدالتیں اچ ڳل ویندن، نہ خوشی دے رہندن، نہ غمی دے، سمجھو مٹ ڳئے، مر ڳئے، سمجھو رل ڳئے۔ جھیڑے اچ نقصان ہے، اختلاف ہے نا جیڑھا، جیڑھا بندہ تہاݙے نال جھیڑے تے جیندا روح ہووے نا، تساں معذرت کرو اور سائیڈ تے تھیوو۔ اے کوئی بلوچکی نہیں، بندہ اینٹ دا جواب پتھر نال ݙے۔ ایندے اچ کوئی غیرت نہیں کہ کہیں چاٹ ماری ہے تاں تساں سوٹا مارو۔ ایندے اچ کوئی دلیری نہیں کہ کوئی تہاکوں سوٹا مارے تاں تساں بندوق مارو، بلکہ کیا کرو، سائیڈ تے تھی ونڄو۔ عدالت رب العالمین دے وچ، اللہ دی عدالت وچ اپݨا مقدمہ درج کرو۔ آپیں بات اللہ ڄاݨے، اللہ دا کم ڄاݨے۔ جھیڑا نہیں کرݨا۔ جھڳڑے دا، تنازعے دا، باہمی اختلاف دا پہلا نقصان اے ہے کہ اللہ دی رحمت ناراض تھی ویندی ہے، حافظہ کمزور تھی ویندے، چیزاں ضبط اچ نہیں رہندیاں۔ اور ݙوجھا نقصان اے ہے کہ اللہ ملیا میٹ کر ݙیندے، تباہ و برباد کر ݙیندے، جیویں جنیں کوں اللہ نے تباہ کیتا ہی اختلاف دی وجہ۔ اور تریجھا نقصان کیا ہے؟ وَاتْلُ عَلَيْهِمْ نَبَأَ ابْنَيْ آدَمَ بِالْحَقِّ۔ چلو، ایں کنے وی پہلے ہک بات، تریجھی، اے تہاکوں بعد ہے سݨانا۔ پہلا جیڑھا نقصان ہے کہ او لیلۃ القدر دا تعین ڳیا ہے۔ ݙوجھا جیڑھا نقصان ہے، جنات نیست و نابود تھئے۔ تریجھا نقصان کیا ہے؟ اللہ تعالیٰ نے جیڑھے ویلے حضرت آدم علیہ السلام کوں بݨایا، پیدا فرمایا، ول رب نے فرشتیں کوں حکم کیتا کہ اے فرشتے ہو، تساں آدم دے سامݨے جھک ونڄو، سجدہ کرو۔ سارے فرشتیں سجدہ کیتا ہئی، لیکن ابلیس نے سجدہ نہ کیتا ہئی، الا ابلیس، ابلیس نے سجدہ نہیں کیتا۔ یعنی ابلیس نے اختلاف کیتے، کیندے نال؟ حضرت آدم علیہ السلام۔ اختلاف تھئے نا، اختلاف، مخالفت کیتی سی۔ یا اللہ، میں سجدہ نہیں کریندا۔ اللہ تعالیٰ نے فرمایا، فسجد الملائکۃ کلہم سارے فرشتیں سجدہ کیتا ہئی، الا ابلیس، ابلیس نے سجدہ نہ کیتا ہئی۔ تے اللہ تعالیٰ نے فرمایا، ابلیس، تیں سجدہ کیوں نہیں کیتا؟ ما منعک ان تسجد اذ امرتک، جیڑھے ویلے میں تیکوں حکم ݙے چکا ہم، میں رب العالمین the order آ ڳیا ہئی، ول سجدہ کیوں نہیں کیتا؟ اڳوں ول ابلیس نے جھیڑا شروع کر ݙتے، تکرار شروع کر ݙتس، بحث شروع کر ݙتی ہس۔ وݙیں دے سامݨے الاوݨ دا نتیجہ کیا نکلدے؟ جھیڑے لاوݨ دا تے اختلاف کرݨ دا نتیجہ کیا نکلدے؟ وݙیں دی بات نہ من کے جھیڑے کوں طول ݙیوݨ دا نتیجہ کیا نکلدے؟ اللہ تعالیٰ کوں آکھݨ لڳے کہ تساں میکوں مٹی کے بݨائے، آدم کوں بھا کے بݨائے وے، میکوں بھا کے بݨائے وے، آدم کوں مٹی کے بݨائے وے۔ بھا ݙاڈھی ہوندی ہے، مٹی ہیݨی ہوندی ہے۔ میں بھلا ݙاڈھا تھی کے ہیݨی شے کوں کیویں سجدہ کراں؟ اللہ تعالیٰ نے فرمایا، خوامخواہ جھڳڑا پیا کریندیں، خوامخواہ بحث پیا کریندیں، تیݙیاں جیڑھیاں پہلے نیکیاں ہن میں اللہ ضائع پیا کرینداں، تے ونڄ میں اللہ کریم اپݨی تیݙے اتے لعنت پیا وسینداں، تے ونڄ میں اللہ نے تیکوں کافر قرار ݙتے۔ صرف جھیڑے دی وجہ توں، اختلاف دی وجہ توں۔ حالانکہ نیک ہا جن، ابلیس نیک جن ہا۔ تہوں تے جنیں وچوں اللہ سئیں اوکوں پروموٹ کیتا، ترقی ݙتی، فرشتیاں وچ شامل کیتا۔ لیکن جھیڑا لائس، حضرت آدم علیہ السلام دے سامݨے ڈٹ ڳئے، اڑ ڳئے، اختلاف کیتس۔ اللہ نے جو کوئی سوال کیتے، وت اڳوں بحث کیتی اس۔ ہینکوں وی جھیڑا آہدن نا کہ توں توں میں میں تھی ونڄے، تکرار تھی ونڄے۔ جیڑھے ویلے جھیڑا لائس، جھڳڑا کیتے سی، اللہ کریم نے کیا کر ݙتے؟ وکان من الکافرین۔ اللہ نے اونجا نیکیاں برباد کر ݙتن۔ یعنی جیڑھا بندہ جھیڑا لاوے، جھڳڑا کرے، تنازع کرے، اللہ حافظے کمزور کر ݙیندے۔ جیڑھی قوم جھیڑالو ہووے یا جیڑھی قوم جھڳڑالو ہووے تے جھڳڑے کریندی ہووے، اوندا ݙوجھا نقصان اے کہ اللہ تبارک و تعالیٰ ایسی قوم کوں جیڑھے جھڳڑے کریندی ہے، تباہ و برباد کر ݙیندا رہندے۔ نیست و نابود، جیویں جنیں کوں اللہ نے تباہ کیتے۔ تے تریجھا نقصان کیڑھا ہے؟ جیڑھا جھڳڑا کرے، اللہ تبارک و تعالیٰ انہاں دے اتے اپݨی لعنت نازل کریندے، یعنی اللہ دی رحمت چا ویندی ہے۔ جھڳڑا نہیں کرݨا چاہیدا۔ جھڳڑا نہیں کرݨا چاہیدا، اختلاف نہیں کرݨا چاہیدا۔ وݙے وݙے گھر رل ویندن جھیڑا کرݨ نال، برکت ختم تھی ویندی ہے جھڳڑے کرݨ نال، اللہ دی رحمت ناراض ہو ویندی ہے جھڳڑے کرݨ نال، اللہ تبارک و تعالیٰ جنت کے محروم کر ݙیندے جھڳڑے کرݨ نال۔ اللہ پاک نے قرآن کریم وچ ایک مثال ݙتی۔ اللہ فرمیندے، آدم علیہ السلام دے ݙو پتر ہن۔ اے چوتھا نقصان کیا ݙسے؟ جھڳڑے کرݨ دا چوتھا نقصان۔ اڄ کل ہر بندہ جھڳڑالو ہے، یعنی اے جھڳڑے مکسن تے اللہ دی رحمت آسی، اے جھیڑے مکسن تے کم ٹھیک تھیسی۔ اے مکݨے کائنی تے فساد ہی کائنی مکݨے۔ اے فساد ہے نا جیڑھا فساد، اے جھڳڑے دی وجہ توں تھیندے۔ اے جیڑھی بدامنی ہے، قتل ہے، طلاق ہے، اے سارا ایندا جیڑھا مین مدعا ہے، او ہے جھڳڑا۔ بحث دی نوبت ہی نہ آوے، توں توں میں میں دی نوبت ہی نہ آوے۔ نبی کریم علیہ السلام کوں ہک بندہ برا بھلا الیندا پیا، جناب صدیق اکبر رضی اللہ عنہ وی ٻیٹھے ہن، تے جناب صدیق وی چپ تے نبی پاک وی چپ۔ جیڑھے ویلے حضرت صدیق اکبر نے جواب ݙتا، نبی سئیں چپ کر کے لڳے ڳئے، ناراض ہو کے۔ جناب صدیق پچھوں آ کے آہدن، اللہ دے نبی، خیریت تے ہئی؟ آپ نے فرمایا، توں چپ ہاویں، اساں چپ ہاسے، ساݙی طرفوں اللہ دے فرشتے جواب ݙیندے رہ ڳئے۔ جیلے تئیں جواب ݙیوݨ شروع کیتے، اللہ دے فرشتے ناراض ہو کے لڳے ڳئے۔ جتھاں فرشتے ناراض ہو کے لڳے ونڄن، اتھاں اللہ دا نبی راضی ہو کے نہیں ٻہہ سڳدا۔ صدیق دے جواب ݙیوݨ نال فرشتے کیوں ناراض ہن؟ کیونکہ جیڑھے ویلے بندہ کہیں مندے دا، کہیں ڳالھ دا، کہیں بحث دا، کہیں الزام دا، کہیں بہتان دا جواب ݙیوݨ پئے ونڄے، ول لامحالہ جھڳڑا ہی تھیندے۔ لہذا فرشتے لڳے ڳئے بھئی ہو سڳدے ہݨ جھیڑا تھیوے، ہݨ تے برابر ہے پوزیشن۔ نبی علیہ السلام دی ایک حدیث ہے نا، بھئی جیڑھا قاتل ہے، او وی جہنم وچ ویسی، تے جیڑھا مقتول ہے، او وی جہنم وچ ویسی۔ فالقاتل والمقتول فی النار، مرݨ والا وی، مارݨ والا وی۔ اللہ دے نبی، چلو مارݨ والا سمجھ آندے، مرݨ والا کیویں ویسی؟ نبی علیہ السلام فرمایا، مرݨ والا اوں صورت وچ ویسی جے او وی مارݨ والے کوں مارݨ دا ارادہ کیتی ودا ہوسی، یعنی جھیڑے دا۔ جے اوندا وی ارادہ جھیڑے دا ہوسی تے ݙوہیں جہنمی ہن، جھیڑے دی وجہ توں، لڑائی اور قتل دے ارادے دی وجہ توں۔ یعنی جھگڑا ہے نا جیڑھا، او اللہ کوں پسند نہیں، اختلاف اللہ کوں پسند نہیں۔ توں توں میں میں، بحث تکرار تے اللہ دی رحمت رس ویندی ہے، ناراضگی آ ویندی ہے۔ جیڑھا بندہ جھیڑا لاوے، جیڑھی قوم جھیڑا لاوے، پہلا نقصان۔ یاد تھیاں پن باتاں؟ حافظہ ختم، او لیلۃ القدر دا تعین ختم۔ ݙوجھا نقصان، اللہ تباہ و برباد کر ݙیندے، جیویں جنیں کوں کیتا۔ اور تریجھا نقصان، اللہ لعنتی بݨا ݙیندے تے کافر بݨا ݙیندے، جیویں ابلیس کوں بݨایا سی۔ تے چوتھا نقصان، اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، حضرت آدم علیہ السلام دے ݙو پتریں آپس وچ جھیڑا کیتا ہئی، ہک دا ناں ہابیل ہئی، ٻئے دا ناں قابیل ہئی۔ اللہ فرمیندے، جھگڑا کیتے قابیل نے، ہابیل چپ کھڑا رہ ڳئے، تے قابیل جیڑھا ہئی ہابیل دے اتے وسدا رہ ڳئے۔ اللہ قرآن وچ گواہی ݙیندے، ݙوہیں قربانی کیتی ہئی، صدقہ کیتا نے، خیرات کیتا نے، اللہ نے ہک دی قبول کیتی ہے تے ٻئے دی قبول نہیں کیتی، تے جیندی نہیں کیتی او ناراض ہو ڳئے، تے ول اوندے نال جھیڑا لاوݨ پئے ڳئے، تے آکھݨ لڳے، تیݙی کیوں قبول ہوئی ہے، میݙی کیوں نہیں قبول ہوئی؟ اللہ قرآن وچ آہدے، جیڑھا قابیل ہئی، او اپݨے بھرا کوں آکھݨ لڳے، لأقتلنک۔ جھیڑا جیڑھے ویلے شروع تھئے، پہلے بھرا ہن، توں توں میں میں تھئی ہے، بحث تکرار تھئے، اوندے بعد نتیجہ کتھاں پڄ ڳئے؟ لأقتلنک، اے میرا بھرا، میں تیکوں قتل کریناں۔ یعنی جھیڑے دا نتیجہ ہے، جھیڑا بندے کوں قاتل بݨا ݙیندا رہندے، جھیڑا بندے کوں ظالم بݨا ݙیندا رہندے، جھیڑا بندے کے قتل کروا ݙیندا رہندے۔ غصے وچ بندہ آ کے بڑے بڑے جرم کرواندے۔ ایں واسطے جھیڑے دے نیڑے ہی نہیں ونڄݨا چاہیدا، تاکہ اللہ دی رحمت رس نہ ونڄے۔ جھگڑے دے قریب ہی نہیں ونڄݨا چاہیدا، تاکہ اللہ لعنتی نہ بݨا ݙیوے۔ جھگڑے دے قریب ہی نہیں ونڄݨا چاہیدا، تاکہ اللہ ملیا میٹ نہ کر ݙیوے۔ جھگڑے دے قریب ہی نہیں ونڄݨا چاہیدا، تاکہ بندے کوں اللہ قاتل نہ بݨا ݙیوے۔ واتل علیہم نبأ ابنی آدم بالحق اذ قربا قربانا فتقبل من احدہما ولم یتقبل من الآخر۔ اللہ دے ہک دا صدقہ قبول ہوئے، ٻئے دا نہیں ہویا۔ جیندا نہیں ہویا، اوں جھیڑا لائے، اپݨے بھرا کوں آہدے، میں تیکوں قتل کریناں۔ تے اڳلے بھرا کیا آکھے؟ ما انا بباسط یدی الیک۔ تیݙی مرضی میکوں قتل کر ݙیویں، لیکن میں اپݨے ہتھ نہیں ودھیندا، یعنی میں جھیڑا نہیں لینا، میں قتل نہیں کریندا، میں تیکوں نہیں مریندا، میݙا ارادہ تیکوں قتل کرݨ دا نہیں۔ اوں آکھے میݙا ارادہ تیکوں قتل کرݨ دا ہے۔ آخر کار قابیل نے ہابیل کوں قتل کر ݙتا۔ سکے بھرا ہن، ہکے پیو دی اولاد ہن، بھرا بھرا کوں قتل کیتی کھڑے، جھیڑے تے حسد دی بنیاد تے۔ جیڑھے ویلے مار کھڑے ول پتہ کائنا سی بھئی میت کوں کرݨا کیݙے ہے۔ اللہ دے فبعث اللہ غرابا، اساں آسمان توں ہک کاں بھیڄا ہا، تے کاں دا پرندہ ہے، تے او اپݨی چنج اچ میت چاتی ودا ہا، آ کر کے زمین کوں چنج نال کھݙ ماری اس، تے اپݨا ہک ٻال اوندے وچ پورے سی۔ سارا کجھ قابیل ݙیہدا رہ ڳئے۔ ایکوں پتہ لڳ ڳئے کہ جیڑھے ویلے کوئی مر ونڄے، ایویں زمین دے حوالے کریندا رہندے۔ اے زمین دا پہلا قتل آ، جیڑھا جھیڑے دی وجہ توں تھئے۔ زمین دا پہلا قتل آ، جیڑھا حسد دی وجہ توں تھئے۔ زمین دا پہلا قتل آ، جیڑھا توں توں میں میں دی وجہ توں تھئے۔ زمین دا پہلا قتل آ، جیڑھا اختلاف دی وجہ توں تھئے۔ زمین دا پہلا قتل آ، جیڑھا رولے دی وجہ توں تھئے۔ ایں واسطے اللہ فرمیندے، جھڳڑا نہ کیتا کرو، برداشت کر ڳئے کرو، بہادری اختیار کر ڳئے کرو، چپ کر ڳئے کرو، پاسے تے تھی ڳئے کرو، اللہ دی عدالت وچ معاملہ سٹ ݙتا کرو۔ توں تے اینٹ دا جواب پتھر نال نہ ݙتا کرو، بلکہ صبر برداشت کر ڳئے کرو۔ جیڑھا بندہ جھیڑا کرے، اللہ اوکوں قاتل بݨا ݙیندے، تے جیڑھا بندہ جھیڑا کرے، اللہ اوندے اتے لعنت ورسا ݙیندے۔ اے جھڳڑے جھیڑے اللہ بچاوے۔ اڄ کل ساݙے سارا کجھ چلدا ایہو پئے۔ جوان ݙیکھ، سارے زندگی ڳل ڳئی۔ ہر گھر اچ کوئی نہ کوئی قتل ہے، ہر گھر اچ کوئی نہ کوئی اشتہاری ہے، ہر گھر اچ کوئی نہ کوئی بدمعاش ہے، ہر گھر اچ کوئی نہ کوئی۔ ہیں واسطے اساں بندہ رکھیا ہویا بھئی گھاٹا وادھا ایکوں اڳوں کریسوں، بھئی گھاٹا وادھا آوݨ کیوں ݙیو؟ جھیڑے دی ضرورت کیا ہے؟ جھڳڑے دی ضرورت کیا ہے؟ صحابہ کرام کے ساݙے اچ غیرت زیادہ ہے۔ آہدے اساں کیڑھا کوئی ونگاں پاتی ٻیٹھے ہیں، پتہ لڳ پوسی، ذرا کھڑا کے ݙکھاوے۔ او پتہ لڳ پوندے جیلے ݙو چار جوان ڈٹھے پئے ہوون۔ پتہ لڳ پوندے جیلے فجر فجر نال عدالت اچ لین لڳا کھڑا ہووے۔ پتہ لڳ پوندے جیڑھے ویلے چٹی ݙاڑھی نال ول بیستا تھیندا ودا ہوندے۔ کوئی ضرورت نہیں پتہ لڳݨ دی، پتہ لڳے نہ لڳے کوئی ٹینشن نہیں۔ بس تساں بابا ݙاڈھے، اساں ہیݨے، تساں بلوچ سہی، ٹھیک ہے، اساں بے غیرت سہی، ساݙے اچ کوئی بلوچکی نہیں، لیکن اساں جھیڑے دے قریب نہیں ونڄݨا۔ جھیڑے کے سر بچاوݨے تاکہ ٻال ہی بچن، گھر ہی بچے، مال ہی بچے، ایمان ہی بچے، عزت ہی بچے، بھرم ہی بچے۔ تاریخ ایہو سبق ݙیندی ہے، شریعت ایہا تعلیم ݙیندی ہے، قرآن دا ایہو پیغام ہے کہ مسلماناں کوں آپس وچ لڑݨا نہیں چاہیدا۔ جیڑھے بھڑدے رہون، اساں تے آپس وچ لڑے ہیں، اساں آپس وچ لڑے ہیں۔ ساݙے تہاݙے علاقے وچ ݙیکھو، قتل دی نوبت کتھاں، نہ کوئی ڳالھ نہ بات، ایویں جھیڑا شروع تھی ڳیا۔ بھئی میں ایویں گزردا پیا ہم تاں میکوں اکھیں ݙکھائن سی، بس کم شروع۔ میں ایویں ویندا پیا ہم تے میں ہارن ݙے ݙے تھکاں، گاݙی اڳتے ہک پاسے نہیں سی کیتی، بس جھیڑا شروع۔ شریعت آہدی ہے جھیڑے نہیں کرݨے۔ ایماندار بندہ جیڑھا ہوسی، او حوصلہ کر ویسی، جیڑھا دلیر، دلیری کر ویسی، نیک بندہ جیڑھا ہوسی۔ اللہ تعالیٰ نے فرمایا، بھئی جھیڑے نہ کیتے کرو، جھڳڑے نہ کیتے کرو۔ جیڑھا بندہ جھڳڑے کرے، جھیڑا جتھاں ہووے، اتھاں پہلا نقصان ہے کہ جیویں لیلۃ القدر دا تعین دماغ وچوں لڳا ڳیا ہئی، یعنی اللہ حافظے ختم کر ݙیندے، اپݨی رحمت چا گھندے۔ جیڑھی قوم یا جیڑھے بندے جھیڑا لیندے ہوون، اللہ تبارک و تعالیٰ انہاں کوں تباہ و برباد کر ݙیندے، جیویں جنیں کوں تباہ کر ݙتا۔ تے جیڑھے لوگ جھیڑا لیندے ہوون، اللہ انہاں دیاں نیکیاں برباد کر کے لعنتی تے کافر بݨا ݙیندے۔ جیویں ابلیس نے جھیڑا لایا، اللہ نے لعنتی بݨا ݙتا ہئی تے اللہ نے کافر بݨا ݙتا ہئی۔ تے اڳلی بات سݨ، جیڑھے لوگ جھیڑا لیندے ہوون، جھڳڑا کریندے ہوون، بحث کریندے ہوون، تنازعہ رکھدے ہوون، اللہ پاک کیا کریندے؟ انہاں کوں قاتل بݨا ݙیندا رہندے۔ اللہ دا قرآن گواہی ݙیندے، دنیا کائنات والیو، سورت دا ناں سورۃ الحجرات ہے۔ اللہ فرمیندے، انما المؤمنون اخوۃ، ایماندار جیڑھے ہن آپس وچ بھائی بھائی ہوندن، اے سارے بھرا ہن، اے سارے بھائی بھائی ہن۔ اگر انہیں وچ جھیڑا آ ونڄے، وݙی قوم دا تے جھکی قوم دا، اچی قوم دا تے نیویں قوم دا، کالے گورے دا جھیڑا آ ونڄے، امیر غریب دا جھیڑا آ ونڄے، شہری تے دیہاتی دا جھیڑا آ ونڄے، وݙے تے چھوٹے دا جھیڑا آ ونڄے، نواب تے سردار تے غریب دا جھیڑا آ ونڄے، اللہ آہدے، میں اللہ دی تعلیم ہے، فاصلحوا بین اخویکم واتقوا اللہ، ٻلدی تے ول پاݨی تیل نہ سٹیا کرو، ٻلدی کوں زیادہ تیز نہ کیتا کرو، انہیں ݙوہیں بھراویں کوں زیادہ ودھایا نہ کرو، بلکہ انہیں دی صلح کرا چھوڑو۔ جلدی کرو، دیر نہ لاؤ، جھیڑا لاوݨ آلیں دی صلح کرا چھوڑو، تاکہ اللہ دی رحمت نہ رس ونڄے۔ جلدی کرو، جھیڑے لاوݨ آلیں دی صلح کرا چھوڑو، تاکہ اللہ ناراض نہ ہو ونڄے۔ جلدی کرو، جھیڑے لاوݨ آلیں دی صلح کرا چھوڑو، تاکہ اللہ دی لعنت نہ آوے۔ جلدی کرو، جھیڑے لاوݨ آلیں دی صلح کرا چھوڑو، تاکہ انہاں دا ایمان بچ ونڄے۔ واتقوا اللہ، بجائے کم چپ کیوں کیتی ٻیٹھے ہو؟ واتقوا اللہ۔ تہاݙے سامݨے تہاݙا بھرا تہاݙی بھابھی کوں طلاق پیا ݙیندے، گھر اڄڑدے پئن، تساں کیوں چپ کیتی ٻیٹھے ہو؟ تہاݙے سامݨے تہاݙے ماں باپ تہاݙے اولادیں کوں ماری ویندن۔ واتقوا اللہ۔ اللہ کے کیوں نہیں ݙردے تے صلح کیوں نہیں کریندے؟ تہاݙے سامݨے نوجوان پتر اٹھی کے اپݨے ماں کوں کٹھی ویندن تے قتل کیتی ویندن۔ واتقوا اللہ۔ اللہ کے ݙر ونڄو، تہاکوں کیا تھی ڳئے؟ تساں صلح کیوں نہیں کریندے؟ اللہ آہدے اگر صلح کرویندے رہسو، جھیڑے مکویندے رہسو، میرا وعدہ ہے، لعلکم ترحمون۔ جھیڑے مکا کے صلح تساں کروائی رہو، میرا وعدہ ہے، میں اللہ تہاݙے اتے رحمت دے منگ کھول ݙیساں۔ بری چیز ہے جھیڑا، بری چیز ہے۔ وݙے وݙے لوکیں کوں خراب کر ݙیندے جھیڑا، بڑے بڑے لوکیں دیاں عزتاں، زمیناں۔ سݨدے ہیں کیا بݨیا، جوان زمیندار آ تے جھیڑیاں اچ ڳئن زمیناں سا، او با کھوہ وی وک ڳئے، او بائی وک ڳئے، او پلاٹ ہن پنج ست، جی ہا، جی ہا، او وی وک ڳئے۔ کیݙے لڳ ڳئن؟ کیسیں تے لڳ ڳئن۔ پٹکی پئی بھڄدی ہے، بلوچکی پئی بھڄدی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم کے ودھ کے بلوچ ہو تساں۔ جیڑھے نبی دے بدلے صدیق نے جواب ݙتے، نبی چپ کر کے لڳے ڳئے۔ صدیق جواب نہ ݙیوݨا۔ توں آہدی میں اگر جواب نہ ݙیواں تاں میں سمجھو میݙے اچ غیرت کائنی، میݙے اچ بلوچکی کائنی۔ تیکوں اے پتہ کائنی جواب دا نتیجہ کیا نکلسی۔ ٻال وی محفوظ نہیں، گھر وی محفوظ نہیں، عزت وی محفوظ نہیں، دکان وی محفوظ نہیں۔ کیا ضرورت ہے؟ اڄ دے دور اچ او بندہ شریف نہیں جیڑھا نمازی ہے، جیڑھا بندہ جھڑکل نہیں، جھیڑے نہیں لیندا، برداشت والا بندہ ہے۔ ہر بندہ آہدے اے بندہ ݙاڈھا چنڳا ہے۔ ہر بندہ رشتے واسطے او بندہ ڳولیندے جیڑھا جھڑکل نہ ہووے، تعلقات رکھݨ واسطے او بندہ ڳولیندے جیڑھا جھیڑالو نہ ہووے، بندہ لین دین اوندے نال رکھدے جیڑھا بندہ ڳچی نہ پندا ہووے۔ میرٹ ہے جیڑھا اڄ دے دور اچ، او کیا ہے؟ بھئی بندہ شریف آدمی ہے، کیا مطلب؟ جھڳڑا نہیں کرݨا۔ اساں تے ڳالھ ڳالھ تے اکھڑی کہاڑی تھئی ہوندے۔ روز جے تک ہک بس تے چڑھو تے کنڈکٹر تے سواری دا جھیڑا مسٹ ہے۔ روڈ تے ٹرو تے ݙو چار گاݙیاں والے نال جھیڑا مسٹ ہے۔ مارکیٹ ونڄو، ݙو چار بندے نال جھیڑا مسٹ ہے۔ شادی کیڑھی گزردی ہے سکون نال؟ تہاݙے شادیاں تے، تہاݙے وسیب تے، علاقے دے شادیاں تے اینجھے اینجھے جھیڑے تھیندن کہ کئی کئی بندے قتل تھی ویندن۔ شادیاں تے جھیڑا۔ کیڑھے کیڑھے موقع ہن جیڑھے سارے جھیڑے کے بچے ہوئے؟ مسیت اچ ہی اگر پہلے 10 منٹ آ ڳئے ہیں، وضو کر کے رہندے ہن جماعت کولو، ولا چپ تاں کائنی آئی سکو۔ امام صاحب کوں صلح کراوݨی پوندی ہے، پچھے جماعت کراوݨی پوندی ہے۔ تکبیر تے جھیڑا، اذان تے جھیڑا۔ چلو ہک وے ایمانی طور تے ہک ہوندے مطالبہ، او ٻی چیز ہے، لیکن ولا اوکوں دل تے چا رکھݨا، نفرت چا کرݨی، غلط بات ہے۔ انہیں جھڳڑے دی وجہ توں ساݙے اتے اللہ دی رحمت کائنی، انہیں جھڳڑے دی وجہ توں ساݙے اتے رب ناراض ہے۔ جھیڑا نہیں کرݨا، قرآن آہدے صلح کیتی کرو۔ نبی کریم علیہ السلام فرمائے، میݙا بیٹا ہے، جیندا ناں حضرت حسن ہے، اے میݙی بیٹی دا بیٹا ہے۔ جزاک اللہ خیر۔ بارک اللہ۔ بڑی خوشی ہوئی جی آپ سے مل کے۔ تشریف رکھیں۔ بیٹھیں، بیٹھیں، تشریف رکھیں، تشریف رکھیں، تشریف۔ بعد میں بناتے ہیں، تقریر ہونے دیں۔ آ بچے جی نہیں۔ اے 9 بجے تیرا میرا جھیڑا تھی۔ کیویں سی؟ نہ، نہ، بھرا محبت والا ہے۔ جھیڑا لاوے، اللہ قرآن کریم وچ آہدے۔ بس کروں یا سݨا چھوڑوں؟ سݨا چھوڑوں۔ ادھر کو کیا نہیں کرݨا؟ بولو۔ تساں وی نہیں کرݨا، ہیں؟ اللہ تعالیٰ قرآن کریم وچ فرمیندے، دنیا کائنات والیو، میݙے ہک نبی ہن، جنہیں دا ناں حضرت یعقوب ہئی، انہیں دا ہک بیٹا یوسف ہئی، تے یوسف دے ٻے بھرا ہن، انہیں دا یوسف دے نال جھیڑا تھی پیا ہئی، جھڳڑا تھی پیا ہئی، تنازعہ تھی پیا ہئی، حسد کیتا نے، تے اپݨے ابے جی کوں آہدے ہن، ابا جی، اساں کریندے اساں ہیں، مزدوری اساں کریندے ہیں، محنت اساں کریندے ہیں، کمیندے اساں ہیں، لیکن حالت اے کہ ابا ساݙا پیار یوسف دے نال کریندے، توں میں میں تھی پئی، جھیڑا تھی پیا، جھڳڑا تھی پیا، بحث لمبی تھی ڳئی، حتیٰ کہ یوسف کوں رلائے نے چا، تے حضرت یوسف کوں کھوہ وچ ونڄ سٹے نے، آوݨ والے قافلے کے چند پیسے دے عوض ویچے نے چا، وت آ کے آہدن، یأکلہ الذئب۔ ذئب بھیڑیا کھا ڳئے۔ یعنی نبی دے گھر اچ جھیڑا پئے ڳئے، نبی دے گھر اچ اختلاف تھی ڳئے، نبی دے گھر اچ جھڳڑا پئے ڳئے، بھرا بھرا نال جھیڑا لائی ودے ہن، بھرا بھرا کوں کٹیندے ودے ہن، بھرا بھرا کوں مریندے ودے ہن۔ اللہ پاک نے کیا کر کے ݙکھایا؟ حضرت یوسف کوں قافلہ گھن ڳئے، مصر دی منڈی اچ ونڄ کے ویچے نے۔ عزیز مصر نے مل گھدے، ول اپݨے گھر پرورش کیتی ہے۔ جیڑھے ویلے وݙے تھئے، ول عزیز مصر دی گھر والی فرشتہ ہو ڳئی، جیڑھی پلیندی رہ ڳئی ہئی، اوں ول برائی دی دعوت ݙیوݨ شروع کر ݙتی۔ حضرت یوسف نے انکار کر ݙتے۔ آخر کار بدلے چ جیل بند کرائے سی، کوڑے مروائن سی جو میݙی مراد پوری کر۔ یوسف آکھݨ لڳے، جیل پسند ہے، کوڑے پسند ہن، پر اے کم کرݨا پسند نہیں۔ بعد اچ پتہ لڳا کہ یوسف بے گناہ ہے۔ بادشاہ نے یوسف کوں ٻاہر کڈھایا اور نتیجہ اے نکتا، خواب دی تعبیر ݙسائی نے۔ خواب دی تعبیر دے بدلے اچ بادشاہ نے ول وزیر خزانہ چا بݨایا۔ حضرت یوسف وزیر خزانہ بݨ ڳئے۔ سارے علاقے وچ قحط سالی آ ڳئی ہے، بارشاں رک ڳئے، ہر کہیں دیاں فصلاں مک ڳئے، سارے مصر ݙو رخ پئے کرن۔ وزیر خزانہ کے، عزیز مصر کے، داݨے گھن آؤ، پیسے ݙے آؤ تے داݨے گھن آؤ۔ حضرت یعقوب علیہ السلام دے پتر وی آ ڳئے، خالی بوریاں چاتی ودے ہن تے آ ڳئے گیٹاں دے اتے تے آ کر کے داݨے ودے گھندے ہن۔ اللہ پاک نے مسئلہ سمجھائے، جھڑکل بندے دیاں کلہوٹیاں میں اللہ خالی کر ݙینا، جیڑھے جھیڑے لاون میں اللہ انہاں دے نغن ختم کر ݙینا، جیڑھے جھیڑے لاون میں اللہ انہاں دیاں بوریاں خالی کر ݙینا، جیڑھے جھیڑے لاون میں اللہ در در دا پھرݨا بݨا ݙینا، جیڑھے جھیڑے لاون میں اللہ اے نہیں ݙیہدا کہ نبی زادے ہن، پیغمبر زادے ہن، اے نبی دے بیٹے ہن یا نبی دی اولاد ہے۔ اللہ دے میں گھر دی برکت ختم کرݨے لڳا۔ سارے آئے کھڑے ہوئے، بادشاہ، اساں کنعانی ہیں، یعقوب نبی دے پتر ہیں، ساݙے گھر دے داݨے کائنی۔ حضرت یوسف اپݨے نال آلے کوں آہدے، انہاں دی خبر گیری کرو، انہاں کوں کھاݨے کھواؤ، انہاں کوں داݨے وی ݙیو، جیڑھے پیسے چاتی ودن، پیسے ہی واپس کر ݙیو۔ آکھݨ لڳن، عالی جاہ، خیر تے ہے، اتنا زیادہ پروٹوکول کیوں پیا ملدے؟ آکھݨ لڳن، اے ڳالھ راز دی ہے، اصل ایہے میرے بھرا ہن جنہاں دی میں تلاش اچ ہم، جیڑھے میرے پیو ڄائے، جنہاں نے میکوں کھوہ اچ سٹیا، جنہاں نے میرے نال جھیڑا کیتا، جنہاں نے میکوں ریت تے گھیلیا، جنہاں نے میکوں چاٹاں ماریاں، جنہاں نے میکوں سواری توں لہایا، اڄ ایہے ہن جیڑھے خالی بوریاں چاتی ودے۔ اللہ آسمان توں آہدے، آ دنیا کائنات والیا، جیڑھے جھیڑے لیندن انہاں دے داݨے مک ویندن، تے جنہیں دے نال جھیڑا لڳے، اگر او صبر دا پہاڑ بݨ ونڄن، اللہ انہاں کوں بادشاہ بݨا ݙیندا رہندے۔ إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين۔ کیا نہیں کرݨا چاہیدا؟ اچھا، جھیڑے آلیاں دی پوری وی نہیں پندی۔ تے جنہیں نال جھیڑا لاؤ، جے او چپ کیتی رہون، صبر کیتی رہون، اللہ انہیں کوں رنگ لائی رہندے، اللہ انہیں کوں برکت ݙتی رہندے۔ ہک ہا نا چور پہلے دور دا، تے اوکوں اٹا ضرورت ہا، اٹا۔ او اٹا چاوݨ ڳئے، ول چا ڳئے، ول ہیلک تھیا کھڑا ہوں گھر دا۔ تے ولا جو ڳئے بھئی ونڄ ݙیکھاں تاں سہی، چلو اٹا انہیں کولوں ہوندے پیا، ول چاواں۔ ڳئے تے اوندا جیڑھا او اٹے والی جھانولی ہئی، گھڑا ہا، او پہلے کے زیادہ بھریا لاتھا۔ ہتھ روک گھدس، آکھیس ساݙی اونویں پوری کائنی، اوندی چپ دی برکت ہے جو اللہ اوندے ول گھڑے بھر چھوڑے۔ اللہ بھریندے کہ نہیں بھریندا؟ تے جیڑھا آکھے نا، اے اکثر جیڑھے جھیڑا لائی پئے ہوندن نا، اے پتہ کیا کریندن؟ جھلیں وے میکوں، جھلیں، جھلیں میکوں، جھلیں میکوں۔ او کریندے کجھ نہیں، بس او جھلݨ جھلݨ تے ہی ہوندن۔ جھلیں میکوں۔ میں ہک وار ݙٹھے، بندہ ول ول آکھے، وے میکوں جھلائے ذرا۔ او جھلی پاون، وے کجھ نہ آکھ، کجھ نہ آکھ۔ میں کھڑکی دا شیشہ کھول کے گاݙی دا نا، میں اوکوں آکھیا، بھائی ایکوں ذرا چھوڑو تسی۔ چیتا جا تے آپ ہوسی۔ آپے مڑکا ترٹا پیا ہوسی۔ ہیں؟ اوئے کیا ضرورت ہے شوخی ݙکھاوݨ دی، تاکہ سارے کوں پتہ لڳے جوان جذباتی ہے۔ ہیں، جوان جھلیندا نہیں پیا۔ نہیں، جھیڑا نہیں کرݨا، جھڳڑا نہیں کرݨا، تنازعہ نہیں کرݨا، چپ کر ڳئے کرو۔ اچھا، میکوں ݙسو ہاں، مکے دے لوکیں نبی پاک نال جھیڑے لائے یا نہ لائے؟ لائے یا نہ لائے؟ کݙہیں نبی سئیں جواب ݙتا؟ گردن اچ کپڑا پا کے وٹ ݙیندے ہن، میرے نبی جھیڑے دا جواب نہیں ݙتا۔ میرے نبی سجدے اچ ونڄن ہا، اٹھ دا اوجھ چا کے رکھدے ہن، اے جھیڑا نہیں تاں کیا ہے؟ میرے نبی چپ کر ویندے ہن۔ انہاں نے ساحر آکھے، جادوگر آکھے، شاعر آکھے۔ مجمع دے وچ میرے نبی کھڑے ہوون ہا، بوسیدہ ہݙیاں چا کے آندے ہن، آہدے ہن، ݙس ہاں بھلا، انہیں کوں کون جیندا کریسی؟ آخرت دا ایمان ودا ݙسیندے، رب دی توحید ودا ݙسیندے۔ کیا ساݙے خدا جھوٹے ہن؟ ہر ڳالھ تے انہاں نے جھیڑا کیتے، ہر ڳالھ تے جھیڑا کیتے۔ لیکن اللہ آہدے میرا نبی بردبار ہئی، حلیم ہئی، دلیر ہئی، برداشت آلا ہئی۔ آخر کار مکہ چھوڑ ݙتے سئیں۔ میرے نبی سئیں رو کے ویندے پئے ہن تے بیت اللہ دا رخ کر کے آہدے پئے ہن، وے بیت اللہ، اللہ دا گھر آ، میݙا دل نہیں آہدا تیکوں چھوڑݨا، لیکن تیݙے ہمسائے، تیݙے رہݨ آلے، مکے آلے لوگ میکوں رہݨ نہیں ݙیندے۔ یعنی میݙا دل نہیں آہدا اپݨی جائے پیدائش، اپݨا وطن، اپݨا علاقہ چھوڑݨ گوارا کیتے نے، لیکن انہاں دے جھیڑے دا جواب ݙیوݨ گوارا نہیں نے کیتا۔ مدینہ منورہ ہے، اتھاں پیار ملیا، وت اللہ نے حکم جاری کیتا بھئی ہݨ تساں تگڑے تھی ڳئے ہو، میں اللہ the order ہے، اخلاق دی ٻولی نہیں سمجھدے، چونکہ اے کافر ہن، لہذا اے اگر تہاکوں اکھیں ݙکھاون تاں تساں تلوار ݙکھاؤ، ہݨ تساں اسلام کوں پھیلاؤ۔ ول جیڑھے ویلے تلوار دا حکم آیا، ول میرے نبی سئیں لوکیں کوں تے ول وی اگر کوئی پناہ چا منگے ہا، میرے نبی معاف کر ݙیندے ہن۔ آپ دی بیٹی سیدہ زینب کوں برچھا مارݨ آلا حبار بن اسود جو آئے، میرے نبی معاف کر ݙتے۔ حضرت حمزہ رضی اللہ عنہ دا مثلہ بݨاوݨ آلا وحشی تے ہندہ، او جو ہن، میرے نبی معاف کر ݙتے۔ اللہ دے نبی فرمیندے ہوندے ہن، جتھاں ونڄو، ٻڈھڑیاں دا خیال کرائے، ٻالیں دا خیال کرائے۔ جیڑھا کوئی جھیڑا لاوݨ دا موڈ بݨاوے ہا، جوان مسجد نبوی دے صحن اچ پیشاب کیتے، صحابہ اٹھن بھئی ایندی طبیعت بݨاؤ، فوراً میرے نبی منع کر ݙتے، فوراً روک ݙتے۔ طائف دی مستی اچ جیڑھے ویلے آپ زخمی ہن، فرشتہ آئے، اجازت ہووے میں انہیں ݙوہیں پہاڑیں کوں رلاواں تے پوری وستی تباہ کر ݙیواں؟ میرے نبی سئیں فرمایا، نہیں۔ ہر او کم جیڑھے کم دے ذریعے جھیڑا تھیوݨا ہا، جھڳڑا تھیوݨا ہا، اختلاف تھیوݨا ہا یا کوئی مسئلہ بݨنا ہا، میرے نبی پشتیں پئے ویندے ہن۔ پشتیں نہیں۔ جیڑھے ویلے احد دے میدان اچ آوازاں لڳدیاں پیاں، نبی ہے تہاݙے اچ، صدیق ہے تہاݙے اچ، عمر ہے تہاݙے اچ، میرے نبی فرمایا، ذاتی مسئلہ ہے، چپ کر ونڄو، کوئی ڳالھ نہیں، اے نہ ہووے جھیڑا ودھ ونڄے۔ جیڑھے ویلے رب دی توحید دی واری آئی ہے، ول میرے نبی سئیں حضرت عمر کوں کھڑا کیتے۔ کئی ایسے مسائل ہن، شریعت بھری ہوئی ہے، جتھاں نبی سئیں کوں جھیڑے واسطے اکسایا ویندا ہا، جھیڑے واسطے یعنی انہاں دے سامݨے ماحول بݨایا ویندا ہا، لیکن میرے نبی سئیں جھڳڑا نہ کریندے ہن، چپ کر کے برداشت چا کریندے ہن۔ اپݨی امت کوں تے کلمے پڑھݨ آلیاں کوں تعلیم ݙتی نے، جھڳڑے نہ کیتے کرو، تنازعے نہ کیتے کرو، اختلاف نہ کیتے کرو، کیونکہ اللہ ناراض ہو ویندے، اللہ دی رحمت چا ویندی ہے، اللہ دی لعنت آ ویندی ہے، اللہ ملیا میٹ کر ݙیندے، اللہ تباہ و برباد کر ݙیندے۔ ایں واسطے بھائیو، ساکوں اڄ دے دور اچ اشد ضرورت ہے کہ اساں آپس دے اختلاف مٹاؤں، آپس دے جھڳڑے ختم کروں۔ ہو کوئی ختم کرݨ دی نیت ہے؟ جھیڑے ختم کرݨ دی نیت ہے؟ پکا؟ بھرا نال تہاݙا جھیڑا ہے، مسجد وچ ٻیٹھے ہو، قرآن مجید میرے سامݨے، میں تہاکوں ایویں سمجھو تہاݙے کے بھیک منگداں، مکاؤ جھیڑے۔ نقصان تھیندے تھیوݨ ݙیو، خسارہ تھیندے کوئی ڳالھ نہیں۔ جیڑھے ویلے جھیڑے مکیسو، مسائل ٹھیک تھی ویسن۔ مکاؤ سارے جھیڑے۔ اللہ نے ایہا بات سمجھائی ہے۔ او ساݙے استاد جی خطیب پاکستان مولانا قاری عبدالرحیم کلیم صاحب آہدے ہوندن، جنہاں نال جنازے ہکے ہوون نا، کٹھے ہوون، تے انہاں نال تنازعے ٹھاندے ہی نہیں۔ جنہاں نال جنازے ہوون کٹھے تے انہاں نال تنازعے، اوئے آپس وچ جھیڑا اساں لاوݨا ہی نہیں۔ نبی سئیں فرمائے، اے میݙا حسن ہے، اے میݙا بیٹا ہے، اے جنت دے جوانیں دا سردار ہے۔ فرمایا ڳیا، کیوں؟ کیونکہ اے او ہے جیڑھا ݙو عظیم مسلمان جماعتیں دی صلح کرویسی۔ ݙو بھراویں دی صلح کراوݨ دی خاطر تھوڑا ٻہوں کوڑ شوڑ ہی مارݨا پووے تے کوئی حرج نہیں۔ شریعت آہدی ہے، دین آہدے تھوڑا ٻہوں کوڑ۔ پتہ ہے کیویں کوڑ؟ کوڑ دی لمٹ وی ہے۔ مثال، ہک کولوں ڳئے ٻیٹھے، اوکوں آکھے وے اللہ دا بندہ، سݨا، کیا حال ہے وت اوں یار تیݙے دا؟ او نہ سئیں، او ختم ہے، تباہ ہے۔ نہ، نہ، کل میکوں ملے اللہ دا بندہ، او تیݙی تعریف کریندے، چپ نہ کریندا، او آہدا ہے میݙا جگری یار ہے۔ حالانکہ او ملیا کائنی، تاکہ اے ٹھڈا تھیوے، تاکہ اے کئی اساں ایں کݙاں کیتے، اساں کݙاہیں نہیں کیتا۔ اساں آہدے ہاں یار دا حال ݙے، او آہدے نہ پچھ حال، اے ایویں ختم ہے۔ اے ہݨ جیڑھا آہدے نا حال ݙے، او آہدے بالکل میکوں پہلے پتہ ہے ختم ہے، ایندے نیڑے نہ لڳیں۔ اے بالکل اساں ہتھوں تیل چھڑکایا تاکہ کم ودھے۔ سمݨ کے پہلے پہلے گودا کوئی ݙو چار مندے کڈھ کے ہی سمے۔ ہیں؟ ایں نہیں کرݨا۔ اوکوں آکھݨے، او میاں کل میکوں او ملیے، یار اللہ دا بندہ تیری بڑی تعریف کرݨا پیا۔ اوکوں ولا ملو، اوکوں آکھو کیا بات ہے یار، او تے تر آپس وچ ملسن تے معاملہ ٹھیک تھی ویسی۔ قرآن دا فیصلہ ہے، اللہ دا فیصلہ ہے۔ کوشش کیتی کرو، اللہ کے ݙرو۔ اگر اللہ دی رحمت چاہندے ہو، جتھاں ݙیکھو نا ݙو ڄݨے دی آپس وچ ناراضگی ہے، اݨ بݨ ہے، توں توں میں میں، بحث ہے، جھڳڑا ہے، اوکوں مزید ودھݨ نہ ݙیو۔ کوشش کرو، کیا کراؤ انہاں دی؟ کیا کراؤ؟ لیکن اساں ݙیندے ہیں بھئی ݙیکھوں سہی کرن کیا۔ تھوڑا جیہاں ذرا رابا ݙیکھوں چس چاؤں۔ او جوان آ نا ہک حویلی اچ پیٹھا، بندہ ستا پیا تے ذال اوکوں آکھیا، مرنی دشمن چور پیا ہے۔ آکھے سی کھڑ ݙیکھوں سہی کرنا کیا ہے۔ او پیا ہے، اوں آ کے نے کوئی میرے خیال اچ کوئی الماری شلماری بھنی ہے۔ اوں آکھیا، او الماری بھندا پیا۔ اوں آکھیا، صبر تے کر، ݙیکھوں کرنا کیا ہے۔ او الماری وچوں بس جیڑھی شے اوں چاتی ہے، اوں آکھیا، اوئے نبھایا، او چاتی میں۔ اوں آکھیا، ݙیکھوں سہی، ویندا کݙے ہے؟ اوں آکھیا، او ویندا پئی، او لڳا دیوار تے ٹپ۔ اوں آکھیا، ݙیکھوں تاں سہی، کے تئیں کھندے؟ ہے نا سائیں؟ اے مطلب آکھݨ دا ہے کہ بھالے نہیں گھنݨے چاہیدے صلح دے معاملے اچ۔ جلدی کوشش کیتی کرو، جلدی جلدی۔ اور نبی سئیں کینجھا سوہݨا تحفہ ݙتے، فرمایا، جیڑھا صلح اچ پہل کرے نا، ایندے اتے اللہ ولوں زیادہ خیر ہوندی ہے۔ کیا کرے جیڑھا صلح اچ پہل کرے، او اوندے اچ کیا ہوندی ہے؟ نبی سئیں دے بارے ہک حدیث اچ آندے کہ آپ کہیں قبیلے آلیاں دی صلح کراوݨ ڳئے ودے ہن تے ظہر دی نماز the time تھی ڳئے۔ آپ نے سنیہا بھیجے، صدیق اکبر کوں آکھے بھئی ونڄ توں نماز چا پڑھا، متاں میں لیٹ تھی ونڄاں۔ سمجھ آندی پئی وے؟ یعنی میں جیڑھی ڳالھ ݙسݨی ہے او اے ہے کہ نبی سئیں کیݙیں ڳئے ودے ہن؟ کیݙیں ڳئے ودے ہن؟ لہذا اختلاف ہن نا جیڑھے، اختلاف او نہیں ہووݨے چاہیدے، جھڳڑے نہیں ہووݨے چاہیدے۔ تاں چپ کر ڳیا، برداشت کر ڳیا، صلح اچ ہی خیر ہے۔ قبر پر کھڑے ہو کر ہاتھ اٹھا کر دعا مانگنا صحیح حدیث سے ثابت ہے۔ اگر میت کوں دفن کیتے تساں، میت کوں دفن کیتے، دفن کرݨ دے بعد قبر تے کھڑ کے، کٹھ بݨا کے قبر دے ارد گرد ہتھ چا کے قبلہ رخ تھی کے، اے نبی صلی اللہ علیہ وسلم توں دعا ثابت ہے۔ ویسے وی اگر تساں ڳئے ہو کݙاہیں اپݨے ابے دی قبر تے، اماں جی دی قبر تے، کہیں دی قبر تے ہتھ چاوݨن تاں ویسے تساں اللہ دے اڳوں، قبر والے دے اڳوں کائنی چیندے پئے۔ قبر والا تاں تلے، ساݙے ہتھ اڄے ہوئے ہن کݙیں؟ اتے ہن نا۔ اساں اوں قبر والے دی بخشش واسطے اللہ دے سامݨے ہتھ چا سڳدے ہیں۔ قبر دے سامݨے یا قبرستان وچ ہتھ چاوݨ دا مطلب اے نہیں کہ اساں قبر والے کولوں منگدے پئے۔ قبر والا تاں تلے، یا تے ہتھ ایں ہوون ساݙے، ایں تاں نہیں نا، ساݙے ہتھ ہن ایں تیں، یعنی قبر والے واسطے اساں بخشش پئے منگدے ہیں، کہندے کہ کوئی حرج نہیں۔ قاری صاحب، کوئی قرآن پاک دی چھوٹی سورت سݨا ݙو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين۔